والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة ثم إلينا ترجعون بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك فإن بسم الله الرحمن الرحيم
لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألف لام بهم ذلك الكتاب لا ريب فيه هدى الكتاب لا ريب فيه هدى للمتقين صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين عزیزان محترم تمہید دا وقت نہیں میرے کول صرف 25 منٹ میں محفل دی مناسبت نال ایک حدیث مبارکہ پیش کرے نا اور ایک صحابی رسول دا واقعہ پیش کرے نا اندو بعد گل اختتام دے عزیزان محترم بغیر تمہید دے کچھ عرض کرنا چاہنا امام الانبیاء سرتاج الانبیاء فخر الانبیاء سرور کائنات رحمت کائنات مقصود کائنات تمام کارخانہ کائنات دی جند جان آمنہ دلال با کمال با جمال عربی لجپال نبی کریم رؤوف الرحیم علیہ الصلات و تسلیم نے ارشاد فرمایا جڑا ایماندار بندہ میں سونے نبی دا امتی ایماندار بندہ اللہ دے رسول تے ایمان رکھن والا آخرت دے ایمان رکھن والا آخرت والی زندگی دے ایمان رکھن والا جب این دنیا تو ٹر دے اس دنیا تو وصال تھی وندے عالم دنیا کو چھوڑ کے عالم برزخ دے اندر پہنچ دے تو پھر اندے ورثا اندے لواحقین قولی فیلی مالی اترائی عبادت کریں دن یا اترائی عبادت وچوں کوئی عبادت کریں دن یعنی زبان والی عبادت اور وجود والی عبادت مالی عبادت ان اترائی عبادت وچوں کوئی عبادت کلمہ شریف تلاوت درو شریف تلاوت اور قرآن کریم تلاوت صدقہ خیرات کر کے پھر اپنے خالق اور مالک دہاں گڑ گڑا کے دعا مگ دن عرش والا صدے گناما کنہ دیکھ صدے جرما کنہ دیکھ صدے غلطیاں کنہ دیکھ اللہ جو کلام پاک پڑے قبول فرما کلمہ شریف پڑے قبول فرما درود پاک پڑے اللہ قبول فرما صدقہ خیرات کیتے اللہ قبول فرما عرش والا صدے گناما کنہ دیکھ صدے جرما کنہ دیکھ اللہ جو کچھ پڑے سے مدینے والے محبوب کے صدقے قبول فرما ایندا ثواب صدے مرن والے دے روح کو پہنچا عزیزو تو ہاڑے اور میرے رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا علامہ صفوری رحمتہ اللہ علیہ نے اس حدیث مبارکہ کو نقل فرمایا کہ اللہ کریم فرمائے ہیں اے جبرائیل جی رب جلیل جی میرا مولا فرمایا چلو میرا بند میرے بندے واسطے میرے بندے میرے بندے واسطے میرے بندے ثواب دا تحفہ پہ بھیجیں دن اور ذمہ بھی میں اللہ دے لینے پہ میرے بندے واسطے ثواب دا تحفہ پہ بھیجیں دن اور ذمہ بھی میں اللہ دے پہ لینے اے جبرائیل بیشتے چلا جا بیشت وچ نور دا برتن چا اس نور دے برتن دے اندر ای ثواب کو رکھ نور دے غلاف دے نال کج اور ای ثواب کو چا کے صحب قبر دے کول پہنچ صحب قبر کو بن کی آنکھ اے قبر دے اندر سمن والا اج تیرے واسطے فلان بن فلانے اج تیرے بیٹے نے تیرے بھائی نے تیرے رشتے دار
نے، تیرے فلاں نے، تیرے فلاں نے، تیرے فلاں دوست نے، اس ثواب دا تحفہ بھیجے قبول فرما۔ مدینے والے محبوب نے ارشاد فرمائے، جنہاں قبر والے کو ثواب دا تحفہ پہنچے، ثواب دی برکت نال قبر نور علی نور تھی ویندی ہے، اور دنیا جہان دیا خوشیاں ایک پاسے، اور مرن والے کو جو ہے ثواب دا تحفہ پہنچے، او تحفے دی خوشی دا کوئی خوشی مقابلہ نہیں کر سکتا۔ عزیزان محترم دے غور فرماؤ، حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے فرمانے، میں تہانے کول پوچھدا، اللہ فرمائے کہ جبرائیل اس ثواب کو چاہ اور صاحب قبر دے کول پہنچ، اور جبرائیل امین ثواب چاہ کے صاحب قبر دے کول پہنچ دے، اور پیغام پہنچایا ویندے، جو تحفہ پہنچایا ویندے، جیندیاں کول پہنچایا ویندے، مویاں کول نہیں پہنچایا ویندا۔ تو اس حدیث تو ثابت ہویا، جی میں عالم دنیا دی زندگی برحق ہے، ایمے عالم برزخ دی زندگی بھی برحق ہے۔ تو عزیزان محترم، اج سب بھیرا سکتے ہوئے دعا واسطے کٹے ہوئے، قریبی بعیدی جتنے دوست احباب کٹے ہوئے، اج اساں دعا منگنی حافظ کریم با صاحب رحمت اللہ علیہ واسطے، کہ اللہ انہاں دی بخشش فرما، انہاں دے درجات بلند فرما۔ آیا کہ اساں جو مرن والے دو بعد دعا منگدے، کیا ساتو قرآن اجازت دے دے کہ ماں والے واسطے دعا منگو یا نہ منگو؟ اللہ دی قسم، اللہ دا قرآن ہے 28 پارا ہے، اللہ دا قرآن فرمیندے، اے کوئی رسم نہیں، اے کوئی رواج نہیں، اے کوئی تساں دی پہلی ابتدا نہیں، اے دا ایمان والوں دا شیوا، ہاں ایمان والوں دا شیوا ہے، اور ایمان والوں دا شیوا رہنے۔ کیا مطلب؟ یعنی ایمان والے ایمان والے واسطے دعائیں منگدے ہیں، منگدے پین، اور قیامت تک منگدے راسن۔ اے اللہ دا قرآن ہے، دعا منگو، اللہ میری تلاوت قبول چ فرمائیں، آمین۔ آپ سارے بھائی، اللہ کریم میری تلاوت ثواب مدینے والے محبوب و تحفہ حافظ کریم بخش رحمت اللہ علیہ دے روح کو پہنچا۔ ایمان والوں سنو، خالق کائنات نے قرآن کریم دے 28 پارے دے اندر ارشاد فرمائے کہ جو اللہ والے جن دنیا دو ٹر ونجن، ایماندار دنیا دو ٹر ونجن، ایمان والے ایمان والے واسطے کیویں دعا منگدل، 28 پارا سنو کیا فرمایا، ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا رحیم۔ اللہ نے قرآن کریم اندر فرمائے، ایمان والے فرمائے، اے سدا پروردگار، اے سدا پالنہار، اغفر لنا، اللہ سا سارے کو بخش دے، ولی خوانین الذین سبقونا بالایمان، سادے کلو پہلے جڑے ایماندار ای دنیا کو چھوڑ کے چلے گئے، اللہ انہاں کو بھی بخش دے۔ ایمان والے، قرآن دو ثابت ہویا، ایمان والے ایمان والے واسطے دعائیں منگدے ہیں، منگدے پیندے قیامت تک منگدے راسل۔ عزیزو، میں ملک محمد خلیل، ملک محمد جرے صاحب کی خدمت دے اندر حضور دے غلام دا واقعہ ذکر کرنا چاہنا۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمائے، صحابہ کرام بھی تشریف فرمائے، اکے بھی صحابہ، پیچھے بھی صحابہ، سجے بھی صحابہ، کھبے بھی صحابہ، حضور اپنے غلاماں دے درمیان وچ بیٹھے ہیں۔ جب حضور اپنے غلاماں دے درمیان وچ بیٹھے ہوئے نا، ایویں سوہن لگدے ہیں جویں چودھری دا چند ستاریاں دے اندر سوہن لگدے۔ امیرا غریبا، سونا سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دے اندر ایک صحابی آیا، کتھوں دا رہن والا ہے؟ مکہ المکرمہ دا رہن والا مہاجر صحابی ہے۔ سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دے اندر حاضر ہوئے، میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے میرا غلام، آمن دا حال سنا، کیویں آئے؟ اتنا طویل سفر کر کے آئے، حال دسواں؟ آج کرن دے یا رسول اللہ، اج میں پریشان ہاں،
ایک نمہار نہیں کئی مہینے گزر گئے میں پریشانا میری پریشانی دور نہیں ہوں دی میں اپنی پریشانی کو دور کرن دی خاطر سونا تو لے قدمن دندہ حاضر ہو گیا ایمان والا سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرا غلام سنا حال تے کو کئی پریشانی ہے عرض کہن دے یا رسول اللہ میری اے پریشانی ہے جڑے ویلے تساں مکہ المکرمہ وچوں ہجرت فرما کے مدینے پاک تشریف گھن آیو ہے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے تو صداقت والے مونڈیاں دے چا کے غار ثور تک پہنچایا جب صدیق دا ذکر آیا دل چاندے قرآن سناواں آخو جا سبحان اللہ دل چاندے قرآن سناوا صدیق نے نبی کو مونڈھن دے چاہتا صدیق نے نبی کو مونڈھن دے چاہتا علی دی عظمت دو قربان ونیا بیت اللہ دے اندر نبی نے علی کو مونڈھن دے چاہتا بر صدیق او ہے جا ہجرت والی رات نبی صحیح کو مونڈھن دے چاہتا قرآن آپ نہیں پیادا دعا منگو اللہ قبول چا فرماوے آمین آخو یار اے میں بار بار کیوں آدھا بیٹھا ہاتھ دیا پنجے انگلیاں نہ سہی اے انگلیاں پنجے برابر کہنی جی میں ہاتھ دیا انگلیاں پنجے برابر کہنی اے آمیں آمن والے سارے بھراوی برابر کہنی کوئی دا کوئی ایسا خوش نصیب نیک بندہ ہی بیٹھا ہو سن جلی آمین دے صدقے کہ اللہ مرن والے دیوی بخشش فرما دے سن جی میں نوی بیڑا پار فرما چھوڑے سن آکھو چا اللہ میری تلاوت قبول فرما میں آمین آکھو اللہ میری تلاوت دے ثواب حافظ کریم بخش رحمت اللہ علیہ دے روح پہنچا میں آمین آکھو فرمایا فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم خیر عرض کندے یا رسول اللہ جڑے ویلے تو مکے پاک وچوں ہجرت فرما کے مدینے پاک تشریف گھن آیو ہے سیاں میں تو ہلی جدائی برداشت نہ کر سکدا سونے آ میں ارادہ کیتا کہ میں بھی ہجرت کراں مدینے پاک چلاں سونا پر میرے رشتہ دار کافراں میں کو مشرکین مکہ نے ہجرت نہ کرانی تھی میں کو گھر وچوں نہ نکلانی تو نے سونا میں کو میرے بچوں کو گھر دی چار دیواری دندا نظر بند کر دی تو نے چار دیواری دندا قید کر دی تو نے ایک لمحار گزر گئی رات گزر گئی دی گزر گیا بل رات گزر گئی مسلسل کئی دیوارا گزر گیا سونا میں تو ہری جدائی برداشت نہ بھی کر سکتا میں خالے کے کنا دے ہاں گڑ گڑا کے دعا منگی میرے اکھاں وچ آنسو آ گئے میں رو پیو عرض کی تم عرش والا جدا مکہ دل مکرمہ فتح ہو گیا میرے پاک نبی فاتح بن کے مکہ پاک داخل ہوئے اللہ تری توحید عالم نہران دا کھڑا ہو سی اللہ اسلام دا بول بالا ہو سی میرے محبوب دی نبوت رسالت دے چرچے تھیندے پیو سن اللہ سیاں میں منت منے نا او نبھان مت دے عرش کو بوسا دے سان منت منے نا اونی بھان میں تنی عرش کو بوسا دے سا مدنی سرکار مسکرا پہ فرمے ول عرض کہن دے یا رسول اللہ اجھے منت میں اے منی عرش والا جنا کعبہ 307 بتا کلو پاک ہو گیا کعبے وچ بت بہرا گئے اور آزادانا مسلمان طواف کرے سن اللہ میں منت منے نا اونی وار میں جنت چکاٹ کو بوسا دے سا میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مسکرا پہ حق دا سونے پاک نبی فرما دینا او میرا غلام اپنی اوقات کو ود کے منت کیوں منی ائی کیڑی گل منت منی انہیں لہا سکدا تا میں کیا کراں خدا دی قسم حضور ای نہیں فرمایا سونے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم نے فرمایا او میرا غلام بس یہ چھوٹی جی منت منی ائی کوئی وڈی منت منیا لہنے چس داویا
یا چھوٹی جی منت منی کوئی وڈی منت منیا لہنے چس دا ویا نا صحابی رسول میں ہاتھ جوڑ کے بیٹھ گئے یا رسول اللہ میں دا اپنی اوقات کو ود کے منت منی حضور مسکرا پائے حضور مسکرائے امیروں غریبوں دنیا جہان کی مخلوق مسکراوے منہ چ لبا کرن دا امکان تے تیرے میرے پاک نبی مسکراوے نا منہ چ نور دی اللہ دا نکل دیا صحابہ فرمینے جب اساں جنت دیکھن دا شوق تھی ویا بیشت دیکھن دا شوق تھی ویا اساں حضور دے قدمہ میں حاضر تھی ہوا حضور اساں غلامن دے چہرے کو دیکھ جو مسکرانے نا آپ تے اگلے دندان مبارک جو زہر تھی ویا سب معلوم تھی نا جنت دے اٹھے دروازے کھول گئے ایمان والو میں پڑھے حدیث تے کتاباں دے اندر صحابہ کرام شیشہ چا کے آمنا عرض کرنا یا رسول اللہ ذرا اپنی نبوت والی پیشان دو پسینہ لہا کے سا کو شیشی وچ بند کر دیوا حضور فرمیندے میرے غلامو میں نبی دے پسینے کو کیا کرسو یا رسول اللہ اپنے بیٹے دے جہیز دے اندر دسو بلکہ میں ایک پڑھے سیرت کتاب دے اندر سونے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم دی خدمت اقدس دے اندر کہ صحابی رسول حاضر ہویا آ کے رون لگیا یا رسول اللہ میں غریب آدمی ہاں میرے بیٹے میری بیٹی دی شادی ہے برات میرے دروازے دے موجود ہے پر سونا میں اپنی بیٹی دی رخصت کرنی ہے لیکن میرے کول کوئی پیسہ کہنی کہ میں دھی دے وجود دے لاون واسطے خوشبو خرید کر گھنا سیاں میرے گھر خوشبو کہنے مہربانی فرماؤ کو خوشبو دا پیش کرو ایمان والا سنو سونے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم نے نہیں فرمایا چلو ایک نے درہم نہیں دینار نہیں چلے جاؤ مدینہ المنورہ دی بازار دے اندر او تو خوشبو خرید کر کے اپنے بیٹی دے جہیز دے اندر دے دے امیروں غریبوں ہی نہیں فرمایا آمنا دلال با کمال با جمال عربی لجبال نبی کریم رؤوف الرحیم علیہ السلام تو تسلیم نے ارشاد فرمایا او میرا غلام من خالی شیشی بول گیا خالی شیشی گھن کے آیا سونے پاک نبی نے کیا کیتا آپ نے اپنی نبوت والی پیشانی مبارک دنیا پسینہ مبارک لہایا شیشی دنیا بند کیتا حضور نے فرمایا میرا غلام اگن میں نبی دا پسینہ گھل من ونیا پی پی کو آکھوں میں نبی دا پسینہ اس کوار دے وجود دلا چھوڑن اس کوار دے وجود دلا چھوڑن دلان دے وجود دلا چھوڑن جڑے ویلے صحابی رسول خوشبو نہیں حضور دا پسینہ مبارک ہن کے گیا دلان دے وجود دے مقدس دلا چھوڑا لوگا سنو ایک بیمار خوشبو نہیں ترائے بیمار نہیں چار بیمار نہیں چھ نہیں ملی سال نہیں بلکہ سیرت دا کتاباں دے اندر ہے حضور دے پسینہ مبارک دی خوشبو اس بی بی دے سات نسلاں دے وجود وچوں آندی آئی قربان ونیا کیسی شان ہے میرے محبوب دی حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میں غلام میں چھوٹی جی منت منی آقا میں چھوٹی منت نہیں منی میں تا پوجان بہت بڑی منت منی ہے ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استوى علی العرش سیاں خالق کائنات نے سات زمینا دے سات آسمانوں کو بنائے ستویں آسمان دے تے اللہ نے اپنے عرش کو جگہ عطا فرمائی عرش کو زمین دا نہیں عرش بھی دے ستویں آسمان دے تے حضور نے فرمایا چھوٹی جی منت ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا غلام تو ایک ہی میں پتہ چل گئے کہ جنت بھی ستویں آسمان دے تے عرض کریں دے آقا تو ہاڈی ذات قرآن نازل ہوئے میں تو ہاڈی نبوت والی زبان تو اللہ دا کلام سنے میں سونا تو سا اللہ دا قرآن پڑھ کے آپ ارشاد فرمایا دے کہ جنت سدرت المنتہا دے قریب ہے خدا دی قسم میرے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم نے فرمایا او میرا غلام میں کو اللہ دا کلام دا سنا میں عرض کرن لگا یا رسول اللہ تو سا صاحب قرآن ہو تو ہاڈی ذات قرآن نازل ہوئے سیا میری جرت نہیں ہمت نہیں میں تہاڈے سامنے اللہ دا قرآن کی میں پڑھا جرت نہیں کریں دا حضور نے فرمایا میرا غلام جی میں تہاڈا دل چاہندے اسا اللہ دے نبی دی زبان کو اللہ دا کلام سناؤ میں سنے نبی دا وی میں دل چاہندے کلام اللہ دا ہوئے زبان سو میرے غلامہ دی ہوئے میرا غلامہ تو قرآن سنے دا من میں اللہ دا نبی سنے دا ویسا ایمان والا دعا منگو اللہ میری تلاوت قبول فرمانے اللہ میری تلاوت دا ثواب حافظ کریم باشم رحمت اللہ علیہ دے روح کو پہنچا من آمین آکھو سجنا صحابی رسول نے ہنا آیاتاں کی تلاوت فرمائے کہنی فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان
هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستمى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كتب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى سجنو سنو سنے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسکرا کے فرمایا میرا غلام بن منت لہاوا سونا مکی میں بنیا میری جرات نہیں ہمت نہیں قوت نہیں میں زمین تو پرواز کراں سات آسمان کراس کراں میں تا آسمان دی طرف نہیں بن سکدا امیرو غریبا سنو حضور نے فرمایا آسمان دی طرف نہ بن یا رسول اللہ کدے بنیا حضور فرمایا اپنے گھر ون امیران غریبا جنہاں دے والدین زندہ نو بھی غور کرن جنہاں دے والدین دنیا تو ڈر گئے نو بھی غور کرن حضور نے فرمایا گھر ون یا رسول اللہ کیا اللہ دارش میں نے گھر دے اندر ہے جنت میں نے گھر دے اندر ہے حضور فرمائے نام ہاں جنت بھی تیرے گھر دے اندر عرش بھی تیرے گھر دے اندر سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں غلام اپنے گھر دے اندر اپنے والد کو اپنے ابے کو محبت نال گلکڑی پاچا اپنے ابے کو چھاتی دے نال لا کے اپنے ابے دی پیشانی تے محبت نال بوسا تے دئیا کہ میں اللہ دی عرش کو بوسا پیا دینا ایمان والا سنو سنے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا گھر دندہ من اپنی ماں دے پیران دے تلیاں کو محبت نال بوسا چدے میں کہ میں جنتی چکاٹ کو بوسا پیا دینا اور لوگوں ملوم ہو گیا جب شوقوں میں میں اللہ دی عرش کو بوسا دے ماں وہ اپنے ابے دی پیشانی کو بوسا دے وے جب شوقوں میں کہ میں جنتی چکاٹ کو بوسا دے ماں وہ اپنی ماں دے پیران دے تلیاں کو بوسا چدے وے لوگوں سنا سنے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یا رسول اللہ جنہ دے والدین اولاد دے خوشن او دا خوش نصیب جنہ دے والدین اناد ہو کے دنیا دو ٹور گئے انہ دے کوئی منامن دا طریقہ ہے یا کہنا حضور نے فرمایا ہاں طریقہ ہے یا رسول اللہ کیا طریقہ ہے فرمایا پہلی گال ہے ابے دی پگ دی عزت کرے یعنی چاچے دی عزت کرے انہ دے احترام کرے جنہ دے والد عزت احترام کریں دا اوہی اوپو تو یوں نہ دی عزت احترام کرے فرمائے انہا بستے بخشے دی دعا منگتا رہ منے نبی صحیح فرمائے قیامت تلنیوار اللہ کریم فرما بردار اولاد وچ اٹھا چھوڑے سن فرما بردار اولاد ہوتے لوگوں آخر جملہ درہ غور نہ سنو شاگرد استاد اپنے شاگرد کو اپنا ادب آپ سکھیں دے مرشد اپنے مرید کو اپنا ادب آپ سکھیں دے زمیندار اپنے نوکر کو اپنا ادب آپ سکھیں دے میں اللہ کے قرآن دے اندر پڑھی میں جب ماں باپ دے ادب دے سکھاواں دی واری عرش والے رب نے خود قرآن وچ آپ سکھا چھوڑے آپ سکھائے قرآن کے اندر میں آپ نے یہ کیا اللہ نے فرمائے جب ماں باپ کابڑا بیٹھا ہوئے خبردار خیال کرا ہے انہیں دسے میں اوہو نہ کرا ہے اس تک نہ کرا ہے لب نہ ہلا ہے فرمائے جے کر ماں باپ نراد ہوئے درکہ نہ نیوہ ہے جھنکہ نہ نیوہ ہے ایک کچھ دا برتن ہے جے کر ترٹ پیا تو قبر دے ونیان تک جھوڑنا کہنی اے اللہ نے قرآن کریم میں فرمائے دعا منگو اللہ میری تلاوت قبول چھے فرمائے اللہ میری تلاوت دا ثواب حافظ کریم بخش رحمت اللہ علیہ دے روح کو پہنچا میں نامی ناکھو وقل لهما قولا كريما وآخر دعوانا ان الحمد لله رب العالمين عزیزان محترم گھڑی دے مطابق صرف دو منٹ اے بچہ نعت پڑھ دے